bo'lsa agar uzat titroq basar tanamni Robbim ayla ehtiyot xasta qilma onamni ularsiz yashash og'ir tingla bir bor nolamni o'tinaman ey tangrim xasta qilma onamni onajonim onamman mehribonim jonimman onajonim onamman mehribonim jonimman otamning ko'ngil partog'i jonajonim onamman otamning suyukli yori jannat ko'sham onamman odamni jonini ayla omon xasta qilma onamni keltirdilar dunyoga ko'rdi qancha alamni chidadilar sinovga xasta qilma onamni dil yarim bilasan lek yangilama yaramni qo'yib hayotimga chek xasta qilma onamni mushtoqdurlar yo'limga qalbim tilma onamni rozi durman assalomu alaykum hurmatli azizlar biz Samarqand tumani Arabxona mahallasiga tashrif buyurganmiz bu yerda Gulbahor opamni 58 yoshlar bilan tabriklaymiz birinchi galda mehribon qizlari Gulandon opamlar Zargul opamlar Izroildan shu yerdagi mehribon qizlari Gulchahon opamlar nomlaridan birga kelamiz Assalomu alaykum hurmatli xonimlar va janoblar, hurmatli qadrim baland suratlar barchangizga qaydi kun barchangizni Fayziyda do'xta Fayziy xonadonda ko'rib turganimizdan xonadoningizda mehmon bo'lganimizdan bag'oyatda xursandmiz, mamnunmiz. Barchangizga bugungi Saidur ayyom hajjol masofir bo'lgan juma kunlari muborak bo'lsin deymiz va bugun chiroyli koshonaga qadamlarimizda qilishimizning eng asosiy sababchisi bo'lgan Gulnora opam va davra markazga chorlab qo'yadim shu yerda bo'lsalar bitta Gulnora qasanglar bilan avvalambor assalomu alaykum madaniy mehribon sidir ustam bo'lak boshlad rizbayga mutaki tabrikada bo'lmadim bugun sizga birinchi galda mehribon farzandlaringiz nomlaridan albatta bir biridan chiroyli izzo va salomlar bilan tashrif buyurganmizki albatta mehribon qizingiz Gulandor opamdan Zanigor opamdan nomlaridan olisdadir shu yerdagi yirik yurib xizmatingizda bo'lib yurgan qizingiz Gulchahon opam nomlaridan bugun sizga bir biridan chiroyli sovg'a salomlar bilan tashrif buyurganmizki ancha bo'ldiki farzandlaringiz bilan yurtimdaki yaqinda xonadonimizda katta shodiyona katta bayram Gulbahor opa 18 yoshlaringiz muborak bo'lsin albatta bugungi xursandchilikdan bugungi shukrona oqshomlar muborak bo'lsin ancha bo'ldiki farzandlaringiz qizlaringiz murojaat qildiki yaqinda xonadonimizga tashrif buyurasiz bizlarni mehribonimiz bizlarni jannat makonimiz biz uchun tunlarni bedor o'tkazgan biz uchun tunlarni allalar aytgan bejonimizni tavallud ayyomlari tug'ilgan kunlari hali hanuzgacha farzandlarim tinchmagan deb uyda tinchgina uxlamaydigan mehribonimizdan bizlarni jonajonimiz bo'lgan onajonimiz oyoqlari ostida jannat bo'lgan mehribonimizni tavallud ayyomlari birinchi galda onajonimizga albatta chiroyli kunlardan keltiring nimagaki onajonimiz gullarni yaxshi ko'radilar aynan siz uchun birinchi galda chiroyli gulda sizlar olisdagi shu yerdagi qizlaringiz nomlaridan gulduroz qarsaklar bilan birgalikda marhamat
محبت شرایطی گلاب زیاد بخوانی مثلا ماش گلاب که مثلا سخت هم دایم شرایطی بوله گذار بوله میلیارد وقتی چیزی گذار کلدو لب دری گذار تباس وار مثلا تخت ولت که هم لب دری تا پشت نه لب دری تا شرایطی که من زرال نمی خر کنی کیش نه خورس اجی بوله گذار خزر باتش خرده گلاب در آب من زد گرفت من در گذاشتم آپالر با خانه داریم که یه تیکه دم بیچاره است که نمادم که انسان بنی چیکه دم بیچاره که الان که دی خیلی نخسالم دارم زیادی زمین پس از خان کنن تلفن دار کورشون یه پلاش بزن لیکن از دیگه کم ایتام است که بیچاره بزن جان بزن آفتاب یاش کنم از بیچاره بزن چقدر خدا سعی کنم زرم باتی یه تیکه زمین و بیچاره بزن بن انسان نه رسم نجوا تامزن د امیرکری انسان این از زیاد چرایی ویتامین داری باید مالگیر سوام هم از البته آلست اگه شیر دیگه خزن نامه دهیم گلدون از خان سنگل از نامه دیگه ایتم از نامه برمدن چرایدی ساقا سلام درستی مبالی موسیق یاده گجه بگا ساقا اینه سیز جون آلستگی فضلنی گز شویدگی فضلنی زمرده اینه سیز گفتن یک قلب درده ساقا لده یعنی یورک لدهگی تور قطار دل سخانده قلب نامه لده بار که اگر مالی سیز موقف بینامن قزنی گز زمرده اینه سیز گفتن گر آنه جانم گده باشده آنه جان سیز گفتن استگه سوزدن بسیار خیلی بلن ایسان دیم خیال شمال دنگا که جان سالو باید کم گلده آنه جان بین سیدی خشمال باید که بلن یقن بوده باید یک خوشم دوست یوز بود یودروز یوزر بوده بینگه زاویگه بچان من سیز سیوگن دیم سیزده سیوگن دیم سیوگن دیم هیچ گل جان من سیزده یخش کنم من کتا قلبیگیز منه گندرسیز بردگیز ده اوندم اصلا دردرسیز هیچ مقصد خط شردرسیز اونه جان من سیزده یخش کنم من کتا قلبیگیز منه گندرسیز برم یخشم سن دیگن سوزدرگیز نه منه شوندم دی یوزدرگیز نه یخش کنم قدره قدر کلمده بلسه دنیای و عالم بردن سیزگه بیمنده کنم جرگیم استرهیده دی سنگیز بولم آنه جان میم سیزده یخش کنم یکی را لیسه کنمده بردن کربردن میخوبان کزدن یمده خواهد بکل بولی سلواتی یرا بود آنه جان بویگه بایرمدن ایگز بویگه شکرانه آخشمدن ایگز بوالی بس البته خلی بخم از ایماز کل بخوانه این هستی چون یه نبت چرایلی ساقامز باید که یعنی دورمز گه شربک جان چارلم خالمز این هستی گه تاگه چرایلی جانی تزده گه خوشتغلت در دامه ترمز نمایی که من آپام رن بگرد داشتم زنده بی خطبانمز گه آنه جانمز گه چرایلی جانی خوشتغلت باسنده این هستی چون شربک جان چرایلی خوشتغلت در کوریده در مرحمت گه دیگر آباد شربک جانی ابتا گلدراز خسرگلن رن برگرد Yeah.
که جوانی تزرگ خوش داره و تبدیل بخورانه این اصلا چنه نده این اول باز بگیم که بایدن به نگیز بگیم که شکرانه آخشم در مبالی بسید گرده که جوان بگه سامره این اصلا چون روزمار باب سامره در بلی یعنی یک قصد نگیز ده این اصلا که تنگیم مخصوص سامره مرخمت میخواله نیخواله نموش بسه بده گلدر از قصد اگل سر از قصد شاید چند لحظه بود. این از گیاه دیگر چرایی تیلا اوزگلاده شخص اوزگلاده خوب داد یا آپام دیت ماس خلاده است. اوزگلاده نه؟ مخفی شخص اوزگلاده چرایی تیلا اوزگلاده خوب داد. نه سگان نکنی خوب. چرایی تردد تکلیف کنماز و یکی تبالیه کنده چرایی تردکسیز تصابطور بولمدیش سمابلی البته تخته بارده که رنگم ممکن بازه یا لده تربالی من تردد روشت دگه شب شلوخ چرایی یخو بیرمد این ده برگریده یخش تنگده از بنیادت کنماز خدا خواهمیزه که گوزی ایمانش در درگه خدا اویدگن برچه یخش تنگده یکی زمان گوشت دیگه امیده من خواهی بین مولنده برگریده یه دست من تخت نمره دیگه من اجازه بس که بوده چرا این تیم نه تبدیل چیه دست داد کتک خانه باز بخواد بخواد من اجازه بس داشت است من اجازه بخواد اول است که شویم دیگه کس داریم که چرا تیم دست داد کتک خانه باز باشان کلون سومون کلون خودشون را دیسیم اوی تیم بایان اوکیم بایان کلون رحمت اقا خورمان ازاد کرد بیه ما تبریه کدر دراجدانشون را بهتر باشون با دیشم ساق سلامت کردم همین وقت بیجانم ساق سلامت گشته وقتی من با ساق سلامت باشن دارم درمان Thank you.
Rahmat.